سچا پير. حق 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 ڍنگهر پير تنهنجا اڱڻ ڪشمير ايڏو ته تنهنجو نالو ٻڌو آ ايڏو ته تنهنجو نالو ٻڌو آ جھر جھنگ جاڏي وڃ ته ڍنگهر پير جاڏي وڃ ته ڍنگهر پير جاڏي وڃ ته ڍنگهر پير مان ڀي ڏاڍا در رليو آهيان ڪاٿئون تعويذ ڪاٿئون دعا ڪاٿئون سڳا پر فائدو ڪونه ٿو پئي ڍنگهر پير اهڙي ڪا ڪرم نوازي ڪر مان واري رن سڄو ڏينهن ڪتي وانگر لور لوران لور لوران ڪنهن مهل هن جي در تي ڪنهن مهل هن جي در تي وتي ٿي سڄو ڏينهن ٺيهان کائيندي اهڙو ڪو تعويذ ڏي جو در کان ٻاهر نه وڃي جيڪڏهن در کان ٻاهر وڃڻ بند ڪيوسين ته جيڪو وات مان لفظ ڪڍندين سڀ پورو ڪندوسانء. ڍينگر پير اها ڪرامت آ زنده ولي آ منهنجي پير جي ڪرامتن ۾ مالا مال آ تنهنجا ڪم کوڙ ٿيندا تنهنجو ڪم ٿي ويو ائين سمجهه فقير فقير نياء ڏينس نياء ڏينس حق ٻيڙا ئي پار هاڻي نذرانو رکي وڃ الله ڪندو ٻئي ڏينهن تنهنجو ڪم ٿيندو فقير وٽ پاڏو ننگر ۾ ڪاهي اچجانء حق پير مٺا حق. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، در تي ڪوتي به ٻڌل ڪونهيو ڪا پاڏا جو توهان وٺو ٿا ته اهي ڪندا ڪاڏي آهيو پاڏا؟ هو ته پاڻ ڏسين ٿو ڍينگهر پير ڍينگهر ٿي ويو آهي، هن کي ماني نه ڏيندا آهيو، هن جو ڀاڱو ڪوتي کي ڏيندا آهيو ڇا؟ مان کي دعا ڪيو، منهنجو ڪم ٿئي ته پوء پئسا ڏيانو نه، اڳ ۾ ڇا جا پئسا ڏيانو، ڪو توهان جي پيء جو لهڻو آهي ماري جو توهان کي اڳ ۾ پئسا ڏيون، ڪم ٿيندو ته پئسا ڏينداسين، نه ٿيندو ته پئسا ڪونه ڏينداسين، ڳالهه آهي سڌي سئين. نياء وٺڻ آيو آهيان، دعا وٺڻ آيو آهيان فقير کان ڪجهه ته نياء ننگر ڏيندو، خير خيرات ڏيندؤ ته توهان کي نياء به ملندو، خير به ڏيندؤ ته هر شيء ٿيندي، نه ڏيندؤ سکڻو دعا پٽ برابر آ. او پادر ابو ٿيا، تعويذن تي پئسا ڏئي ڏئي مان پاڻ سڃو ڪري ڇڏيو آ، ڌاڳن تي پئسا ڏئي ڏئي پاڻ سڃو ڪري ڇڏيو آ، ڪو ٿو چئي ته داويز در تي پور، اهو در تي ٿو پوريان، وري ڪو ٿو چئي ته هي مشين ۾ ٻڌ، ڪو ٿو چئي پکي ۾ ٻڌ، ڪو ٿو چئي قبرستان ۾ پور پوري پوري هڻي منهنجا کنڌا کڻي ڇڏيا اٿئون، ڪٿئون فائدو ئي ڪونه ٿو ٿئي.